تے جناب اتھا رونقاں لگی ہونیاں سن، لیکن تکی سکنے ہو اتھا جناب ہن اگے ربن لگی گیا۔ تے اگر اے اتھوں مکمل کری چھوڑنے نا، تے فر جیڑی ہے نا ساڑی عوام ادھروں بوٹاں پر کسا وی نہیں سی بہنا، ساریاں جناب نا اتھوں ہی پار رار جانا سی۔ تے اے جیڑا نا ایدوں بعد مکمل ہوسی، تے فر انشاءاللہ تساں کی اے چیک کرواساں رستہ وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب اج 28 ہے مارچ نی، ٹھیک ہے، تے رمضان نی تساں کی پتہ ہی ہے نا کہ 27واں روزہ وے اج، تے دیہاڑا وے جناب جمعے نا، بہت خوبصورت جا۔ تے تساں سارے کی جیڑا نا جمعہ مبارک، تے اپنیاں دعاواں چ میکی لازمی یاد رکھے۔ تے اج تساں ٹائٹل تے تھمبنیل تکی کے اندازہ کری گھندا ہوسی کہ رٹھوعہ ہریام برج اپر جناب چھٹیاں ہوئی گئیاں لیبر کی، اور سارے جناب نا عید کرنے واسطے لے گئے نے اپنے اپنے علاقیاں چ، کیونکہ بہت دور نی جیڑی ہے نا لیبر سی، مثلاً کراچی تک نے بندے سن اتھا کم کرنے لے، باقی کشمیر نے کچھ ایریا نے وی۔ تے اج جناب اتھا ٹوٹلی جیڑا نا کم سٹاپ ہوئی گیا وے۔ تساں کی میں اگے جلی کے نا ڈیٹیل تھوڑی ویڈیو جیڑی ہے نا او وی دیساں کہ کم جیڑا نا کس لیول اپر سی میرپور آلی سائیڈ اپر۔ تے جس طرح تساں کل ولاگ تکیا سی، تے او تساں کی پتہ ہوسی، تے اج تساں کی میں مزید دساں کہ جیڑا کم جیڑا نا کل ہے نا مزید کیا کیتا سی نے۔ تے اج صبح جناب نا اے سارا کم اتھا سٹاپ ہوئی گیا وے۔ تے انشاءاللہ جیڑا نا 5 تاریخ دوبارہ تو جناب نا چھٹیاں ختم ہوسن، 5 تاریخ جیڑا نا لیبر دوبارہ کمے پر آئی جاسی۔ تے انشاءاللہ جس دن دوبارہ لیبر اتھا اچھسی، تے تساں کی کنٹینیو جس طرح ماڑے چینل پر پہلے ولاگ جیڑے نا تساں کی اچھنے رہے، تساں تکنے رہے ہو۔ انشاءاللہ 5 تاریخ تو جناب نا کنٹینیو ولاگ سٹارٹ ہوئی جاسن پلے نے۔ باقی انشاءاللہ تساں کی ولاگ جیڑے نا او تے اچھنے رہسن، تساں کی نا میرپور نے ولاگ دساں، کیاں کہ رٹھوعہ ہریام برج تے میرپور نے اندر ہے اور میں وی میرپور نے اندر رہنا واں۔ تے ساڑی ظاہر ہے جند جان میرپور ہے، تے تساں کی میرپور نے ولاگ دساں، ڈفرنٹ ولاگ جیڑے تساں کی تکنے سے لبسن۔ تساں جس طرح پلا نے ولاگ تساں تکنے رہے ہو، انہاں پر اپنا پیار محبت دیتا ہے، تساں امید کرنا کہ تساں او ولاگ وی پسند کرسو، تساں انہاں کی وی اسے طرح تکسو جس طرح اے ولاگ تکنے سو۔ تے جیڑا نا ویڈیو کافی لمبی ہونی جانی ہے، تے اچھو تساں کی کچھ کلپ دسنے آں اتھے جیڑے کم بند ہونے نے، تے اسے نال فر میکی اتھوں اجازت دیسو۔ تے جلو تساں کی دسنے آں موقع نی صورتحال۔ جی جناب، تکنے پے ہو کہ ویرانیاں جناب سارے پاسے، اور اس سائیڈ وی تکو رٹھوعہ ہریام برج۔ ویسے جناب اتھا رونقاں لگی ہونیاں سن، لیکن تکی سکنے ہو اتھا جناب ہن اگے ربن لگی گیا، اور جیڑا نا اے سارا ایریا جیڑا نا سٹاپ ہوئی گیا ہوا، ادھر کوئی بندہ اگے جائی نہیں سکنا۔ اے سارا اتھا جناب بند کری چھوڑیا ہوا ہے۔ جسٹ جیڑا نا اتھا کچھ بندے ہیں جنہاں نی ڈیوٹی ہے، جیڑے اتھا تکسن، سامان وغیرہ نی حفاظت کرسن، انہاں نی ڈیوٹی ہے اتھا۔ او عید کرنے سن جناب نہیں جائی رہے، لیکن باقی جتنی لیبر ہے نا، او ساری جناب اتھوں لئی گئی ہے۔ اے تکنے پے ہو کہ اج جناب بالکل کوائٹ ہے سارا سسٹم۔ اے تکو تساں کی میں لاسٹ والا جیڑا نا او پلر دسن لگے آواں۔ اسلام گڑھ سائیڈ ہے جیڑی، او وی ساری جیڑی ہے نا بند ہوئی گئی ہے۔ جی ویورز، تکنے پے ہوساں کہ کل جیڑا نا اس پلر تو جیڑا نا پرلی سائیڈ سے جیڑی ہاف سائیڈ نا جالا بنیا سی، اور اج تساں تکی سکنے ہو کہ اس سائیڈ وی جیڑا نا بنائی چھوڑیا اور اس سائیڈ وی جیڑا نا جالا پئی گیا ہوا ہے۔ ہن صرف مڈل والا جیڑا حصہ نا او رہنا پیا۔ تے کم جیڑا وا او سٹاپ ہوئی گیا وا، عید نیاں جیڑیاں نا او چھٹیاں ہوئی گیاں۔ تے انشاءاللہ جیسے ہی جیڑا نا عید نیاں چھٹیاں ختم ہوسن تے دوبارہ کم سٹارٹ ہوسی۔ تے جناب تساں کی ساری اپڈیٹ جس طرح اس تو پہلے ملنی رہی ہے، انشاءاللہ ماڑے چینل پر تساں کی ڈیلی نی اپڈیٹ اللہ خیر کیتی تے ملنی رہسی۔ اے جناب، جیڑا رستہ سی نا اسلام گڑھ آلی سائیڈ پر، جیڑا میں تساں کی کل نے ولاگ کی دسیا سی کہ جتھوں رستہ بنانے پے، اس کی جیڑا نا فی الحال سٹاپ کری چھوڑیا ہوا ہے، تے ایدوں بعد جیڑا نا اسی فائنل کرسن۔ تکی سکنے ہو سارے جیڑے بلاک ن پائل کیپاں نے، او بالکل اینڈ پر رکھے ہن، کچھ جیڑے پانیاں نے اندر لائی وی چھوڑے ہن۔ تے اگر اے اتھوں مکمل کری چھوڑنے نا، تے فر جیڑی ہے نا ساڑی عوام ادھروں بوٹاں پر کسا وی نہیں سی بہنا، ساریاں جناب نا اتھوں ہی پار رار جانا سی۔ تے اے جیڑا نا ادوں بعد مکمل ہوسی، تے فر انشاءاللہ تساں کی اے چیک کرواساں رستہ وی۔ جی جناب، کیا جی لگی تساں کی اج نی اپڈیٹ؟ بالکل جناب، چھٹیاں ہوئی چکیاں ن۔ جس طرح کہ تساں ٹائٹل تھمب نیل وی تکیا سی اور تساں کی میں باقی ساری صورتحال دسی ہے۔ اتھا کچھ بندے ایسے ن، جیڑے عید کرن نہیں جائی رہے، انہاں نی ڈیوٹی جناب اتھا لگی ہے۔ تے او جناب اتھا نی جیڑی سامان وغیرہ نی نگرانی کرسن۔ تے باقی جیڑا نا اسلام گڑھ سائیڈ وی جیڑا کم بند ہوئی گیا ہوا ہے اور میرپور سائیڈ وی کم بند ہوئی گیا ہوا ہے۔ تے انشاءاللہ جیسے جناب نا عید دیاں چھٹیاں ختم ہوسن تے دوبارہ تو جناب اتھے رونقاں بحال ہوسن تے فر جناب تساں کی اپڈیٹ ملسی۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت دیو، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔